Bien, ensuite, donc, deuxièmement, on trouve proposition d'une matrice d'une application linéaire. Ok. Ok, donc, soit deux applications linéaires f et g de E dans F, et soit B une base de E, et B' une base de F. La matrice BB' de F plus G égale la matrice de BB' de F plus la matrice de BB' de G. Donc, la matrice de somme de deux applications linéaires est une somme de matrices de toutes de deux applications linéaires. Ok? يعني la somme donc يتفرق ماشي مشكل. Ok? Matrice de B de lambda point F, donc lambda scalaire égale à lambda point matrice de BB' de F. Donc يعني lambda كتخرج من سميتو من لي ماتريس. Ok? Très bien. Donc يعني factorer une matrice par un scalaire. Ok? Soit F application linéaire de E dans F et G application linéaire de F dans G, B base de E, B' base de F et B seconde base de G. Alors, matrice de BB' de G rang F, G rang F égale à la matrice de B seconde de G fois matrice de B' de F. Donc, il y a la composition de deux applications linéaires est un produit de la matrice. Très bien. يعني إلا حولتي واحد لابليكاسيون يعني الماتريس ديال جي ولا الماتريس ديال اف البرودوي ديالهم راه هو لو غون او لا كومبوزيسيون ديالهم ديال دو فونكسيون. اوكي عاوتاني عندنا لا ماتريس دو BB' دو اف بويسونس ان ايكال ماتريس دو BB' دو اف لي تو بويسونس ان. اوكي دونك شنو كنخصك لك اف بويسونس ان؟ اف بويسونس ان راه هي اف غون اف غون اف غون اف une fois. Ok? Donc, une fois. Donc, le rond. Il y a une composition d'une application. Mais c'est le produit. Ok? Mais, parce qu'il me dit que la matrice puissance 1, par exemple, A puissance 1 égale à A fois, etc. fois A. Une fois aussi. Très bien. Donc, soit F, une application de E dans E, il y a un endomorphisme, et B une base de E, et A égale à la matrice de F dans la base B. يعني هنا فاش كيكون عندنا F applicationnaire donc يعني فاش العوض ما كنكتبوا matrice de B de F كنكتبوا غير matrice de B de F. اوكي يعني عندنا نفس فاش كيكون عندنا لا ميم باز دونك كنكتبوا غير لا باز كنكتبوا غير B صافي ما نكتبش دو بي. تري يمكن كنكتب دو بي الا كانت عندنا ماشي اندومورفيزم فاش كيكون عندنا اندومورفيزم ما عندناش مشكل. اوكي تري بيان. Donc, F est bijectif si seulement si A est inversible. Donc, une fois que l'exercice montre que A est inversible, avec A une matrice de F, A matrice de F dans la base B, ok? يعني تبيلي معنا F bijectif. Le gars montre que F est bijectif, donc il y a que تبيلي A inversible. Ok, et aussi par exemple le gars montrer que F isomorphisme donc c'est bien bijectif donc bien bijectif bien par exemple la matrice de F associée dans la base B. Ok, donc tu bien inversible donc bien les bijectif donc bien les isomorphisme. Ok, la matrice associée à F-1 يعني application réciproque de F dans la base B et A-1 donc يعني l'inverse d'une application linéaire et l'inverse de matrice d'une application linéaire. Très bien. يعني الدالة العكسية الماتريس ديالها راه هي هو الانفيرس ديال الماتريس ديال الدالة. تري بيان. دونك يعني كنتمنى يكونوا واضحين البروبوزيسيون يعني ماشي شي حاجة صعيبة دونك غتعقلوا عليهم هاد الجوج غتعقلوا عليهم هادي وهاد جوج. تري بيان 5 بروبوزيسيون تعقلوا عليهم ماشي شي حاجة صعيبة بيان. دونك باش ندوزو للديرنيير بارتي اللي غنشوفو فيها donc quatrièmement changement de base. Ok donc يعني تغيير القواعد المفهوم يعني changement de base تغيير القواعد. donc premièrement définition يعني يشرح لكم شنو هو changement de base soit B une base de E soit B' une autre base de E يعني B base de E ou B' aussi base de E.
on appelle matrice de passage, la matrice de passage de la base B vers la base B', de la base B vers la base B', et on note P, B', au P. يعني تقدر دير هذا الشكل ولا هذا الشكل. Donc B', رد البال من la base B' vers, ok, de la base B vers la base B'. Au P, la matrice carrée, donc باش نفهمو مزيان سواء واحد لا باز B اللي عنده les vecteurs ديال E1, E2, En يعني ديال E base de E et aussi B' base aussi de E ماشي اولا espace vectoriel admis une unique base, non, admis l'infinité d'une base, ok. ولكن الشرط شنو خص يكون تكون يعني ديمونسيون فين B' égale à epsilon 1 epsilon 2 jusqu'à epsilon n. Très bien. دونك لا لاحظت معايا خصهم يكونوا نفس لي فيكتور. علاش؟ حيت ديمونسيون دابا لا شفتي دابا لا باز غتعرف ديمونسيون دو دونك ديمونسيون دو égale à quoi égale à n. Très bien. دونك شنو كدير هنا؟ كدير العكس ديال لي ماتريس اللي هضرنا في الفقره قبل. كدير بي هنا كنا كنديرو يعني لي نومبر دو لين هو اللي كيكون هنا، ولي نومبر دو كولون هو اللي كيكون اون غوش، اوكي. دونك هنا العكس، كيكون هنا النومبر دو لين هو لا باز طاق كولون طاق. دونك هنا كتحط يعني بي يعني هذيك لا باز نوفو اللي بغيتي دوز منه، وهنا لا باز القديم، اوكي. دونك لا باز القديم صا E1 E2 En، وهنا بي ابسيلون 1 ابسيلون 2 ابسيلون ان، اوكي. شنو كتشوف ان ابسيلون 1 كتكتب على شكل E1 E2 jusqu'à n. مثلا باغ اكزومبل ابسيلون 1 égale à A1 fois E1 point E plus A2 1 fois E2 plus etc plus AN 1 fois E1. Très bien. نفس القضية مع epsilon n كيتكتب A1 fois E1 plus A2 n fois E2 etc plus AN fois E1. اوكي، يعني كتشوف هاد لاباز نوفو كيفاش كيتكتب على شكل لاباز القديم. تخي بيان، يعني لي فيكتور ديالو كيفاش كيتكتب بيان. دونك غنمسح هنا باش نعطي اكزومبل. دونك يعني الامور كتبان لي بانها جد واضحه، ماشي شي حاجه صعيبه. دونك باقي مقايس بروبوزيسيون ياك، وغادي نحاول نعطيكم اكزومبل باش يعني تفهموا شويه. غادي نقرا لكم بروبوزيسيون باش تفهموا يعني شنو كيوقع، اوكي. دونك اكزومبل par exemple on pose par exemple ou la base B dans R3 par exemple E1 E2 E3 ناخدو هو la base canonique de R3 et B' égale à par exemple epsilon 1 epsilon 2 epsilon 3. Ok, donc E1 égale à 1 0 0, E2 égale à 0 1 0, E3 égale à quoi 0 0 1. Et epsilon 1 par exemple on a 2 4 3 par exemple, epsilon 2 égale à 5 1 moins 2 par exemple, epsilon 3 égale par exemple 2 6 8. Ok, par exemple. Très bien. Donc calculer la matrice de passage de la base B vers la base B'. Très bien. Donc ça y est الامور يعني واضحه. دونك كيفاش غديروا ليها؟ دونك غديروا واحد لا ماتريس مثلا نسميها بي ماتريس دو باساج بي. اوكي، دونك هنا بي بريم égal à quoi. Donc غادي تشوف epsilon 1
دونك إبسيلون 1 هي 2 4 3 اللي كتكتب على شكل 2 فوا او 1 بليس 4 فوا كوا فوا او 2 بليس 3 فوا او 3 et epsilon 2 égale à quoi 5 1 moins 2 égale donc 5 fois 1 plus quoi plus par 1 fois 2 moins 2 fois 3 epsilon 3 égale aussi donc 2 6 8 égale à 2 fois 1 plus 6 fois 2 plus 8 fois 3 très bien. دونك لاحظوا معايا شنو غادي ندير هنا كنديرو لي إبسيلون 1 هادشي عا كنكتبهم لكم باش نوضح لكم اوكي متفهموش كتبوهمش اوكي هنا او 1 او 2 او 3 دونك غادي نجي نشوفو إبسيلون 1 كيفاش كتكتب بدلالة او 1 او 2 او 3 دونك إبسيلون 1 كتكتب 2 فوا او 1 كدير 2 بليس 4 فوا او 2 4 plus 3 fois 3, donc 3. Très bien. Donc, next palier à epsilon 2, donc 5, 1, moins 2. 2, 6, 8. Très bien. Ça y est, tu as fait matrice de passage. Donc, يعني ماشي شي حاجة صعيبة بيان. donc كنتمنى يعجبكم فهمتوها باش نعطيكم واحد البروبوزيسيون جد مهمة. Là donc قبل ما نشوفوا formule de changement de base نقرب على هاد proposition la matrice de passage B vers B' égale la matrice de B' ديال l'identité très bien يعني حيت اصلا l'identité لو x ولكن رد البال هنا قلبتهم اوكي قلبتهم داكشي اللي قلت لكم قبيله راه مقلوبين في مع الماتريس دونك لا ماتريس كتقلب هنا B' هنا B vers B' اوكي علاش حيت عندنا ليدونتيتي دو اكس ايكال اكس اوكي باغ اكزومبل عندنا بي بريم دونك بي بريم مثلا هو ايبسيلون 1 دونك ليدونتيتي دو ايبسيلون 1 ايكال كوا ايكال ايبسيلون 1 ونشوفوا شنو كيتكتب على شكل 1 يعني شنو كيتكتب هنا اوكي تري بيان دونك يعني نفس داكشي اللي فهمتو لي ماتريس غيجيكم هادي ساهل كنمسحو هي ليدونتيتي بيان دونك ماشي شي حاجه صعيبه دونك دابا ندوزو التروازيام غنشوفو فورميل دو شونجمون دو باز هادي مهمه بزاف هادي عافاكم نرد عليكم هادي خصكم تعقلوا عليها بزاف دونك غتستعملوها بزاف في ليكزارسيس خصوصا يعني كتحط بزاف دونك خصكم تعقلوا عليها بزاف اوكي سوا اف لوندومورفيزم de E dans E et B' de base de E ok يعني B ou B' de base de E يعني جوج ديال لي باز من E on note A égale la matrice de F dans la base B et la matrice et A' égale la matrice de F dans la base B'. دونك كما قلنا هنا فاش كيكون اندومورفيزم كندير غير بي يعني علاش كيكون يعني لا باز نفسه يعني لا باز ديال لونسومبل ولا لونسومبل اوكي et la matrice de passage P de la base B vers la base B'. Donc P est la matrice de passage de B vers B'. عندنا B égale à P moins 1 point P point A fois P يعني عقلوا على P la matrice non هنا خصني ندير A moins A prime A prime à point donc هنا A prime حيت اصلا دابا هنا بي علاش حيت عندنا لا باز سميتو بي دونك لازم نديرو نفس السميت اوكي دونك ا بريم يعني ا بريم لا ماتريس دون لا باز بي بريم دو اف ايكال بي موان 9 فوا ا فوا بي عقلوا عليها مزيان ا بريم ايكال بي موان 9 يعني لانفيرس دو لا ماتريس دو باساج فوا ا فوا بي بي بريم بي موان 9 فوا ا فوا بي عقلوا عليها بحال اوكي تري دونك نعطيكم يعني بعض الخاصيات فيها دونك باغ اكزومبل نقول لك مثلا كي تكون عندك حتى يعني عندك ا بريم دونك ا بريم يعني هو لا باز بي بريم وكيقول لك جبد لي ا كيفاش غادي تجبد وانت عندك هاد العلاقه دونك يعني شي حاجه فاستيل دونك مزيان انا بس هما دوك
دونك كتمنى تكون الامور واضحه. دونك راه كيف ما شفتوا يعني الكور ساهل، اخر بارتي هي دونك كيف ما شفتوا يعني الكور كامل دزناه يعني دونك ماشي شي حاجه صعيبه. اوكي دونك ا بريم ايكالا بي موان 1 فوا ا فوا بي ايكيفو كوا. دونك نضرب هنا في بي وفهم دونك غنفهمو مزيان. دونك بي فوا ا بريم فوا بي موان 1 ايكالا كوا ايكالا بي fois P moins 1 fois A fois P fois P moins 1. Donc on a droit de faire P, on a fait P, on a fait P moins 1, on a fait P moins 1. Donc équivaut quoi? Donc ça, ça P fois A moins A prime fois P moins 1 égale à quoi? Égale à l'identité fois A fois l'identité. Donc égale à A. Très bien, donc on va faire la télévision. دونك بيان دونك غادي تعقلوا معايا مزيان. دونك ها هي هادي حتى هي غتعقلوا عليها مزيان. دونك ا ايكالا بي فوا ا بريم فوا بي موان 1 يعني الا تعقلوا عليها مزيان. بعض المرات عاوتاني كيقول لك تحسب لي البويسونس يعني البويسونس ديال لي ماتريس. دونك باغ اكزومبل تا حسبتي يعني ا بريم يعني ا بريم لقيتيها يعني البويسونس ديالها ساهل. باغ اكزومبل حسبتي ا بريم بويسونس ان وقال لك حسب لي ا بويسونس ان. دونك غنستعمل هاد العلاقه حيت هي ساهله. دونك العلاقه عندنا ا بريم دونك نستعملو هادي حيت حنا بغينا نحسبو ا بويسونس ان. نفس القضيه يعني بحال بغيتي تحسب ا بريم بغيتي تحسب بويسونس ديال ا بحال بغيتي تحسب بويسونس ديال ا بريم. دونك نستعملو هادي. دونك باغ اكزومبل بغينا نحسب بويسونس ديال ا بويسونس ان غنديرو هادي، بغينا نحسبو بويسونس ديال ا بريم بويسونس ان غنديرو هادي. اوكي دونك ا بريم بويسونس اوكي دونك ا ايكالا بي فوا ا بريم فوا بي موان 1 دونك بويسونس ان بويسونس donc équivaut quoi? Donc a puissance n donc égale à p fois a prime fois p moins 1 fois p fois a prime fois p moins 1 fois p fois a prime fois quoi? Donc fois etc. fois p moins 1 fois P fois A prime fois P moins 1. لاحظوا معايا مزيان دابا. اوكي دونك ça avec ça égale à l'identité. ça avec ça égale l'identité. دونك ça avec ça. دونك هادو كامل غادي يكونوا يعني لداخل. دونك غادي يكونوا l'identité. دونك l'identité fois A prime égale A prime. دونك شنو غيبقى لينا في الاخر؟ دونك باش غنحيدو l'identité شنو غتبقى لينا؟ غتبقى لنا P fois A prime puissance n fois P moins 1. Ça y est, donc A puissance n égale à ça. Donc ماشي شي حاجة صعيبة اللي غتعقلو عليها. اوكي très دابا ندوزو واحد ديفينيسيون يعني تري فاستي. دونك ديفينيسيون كيف نقولو تعريف. دونك ديفينيسيون matrice semblable. Donc soit A et B, deux matrices de M et K, on dit que la matrice B est semblable à la matrice A s'il existe une matrice inversible P appartenant à M et K telle que B égale à P moins 1 fois P. Donc ça. Ok. يعني فاش كنقول لك واحد دو ماتريس طاق امتى كنقولوا انا بي سامبلابل مع افيك ا الى وجدنا واحد الماتريس بي يعني راه هي ماتريس دو باساج خصها تكون مالها انفيرسيبل ديال كو بي ايكال بي موان 1 فوا ا فوا بي. دونك باغ اكزومبل يقول لك مونطري كو لا ماتريس بي اي سامبلابل على لا ماتريس ا. دونك شنو غادي دير؟ تبقى مربع يديك ساهله. غتمشي تيرشي على واحد الماتريس دو باساج بي. اصلا هاد بي غتكون في لاباز بي بريم ا غتكون في لاباز بي. دونك انت غادي تشوف هاد سميتو غتبقى لك حتى تيرشي على هاد ماتريس دو باساج بي de B vers B prime
صافي، وغادي تقلب على لانفيرس ديالها وغتشوف ان هادي فيغيفي. اوكي، غادي تشوف واش فيغيفي لا غولاسيون صاي تقولي بان دونك لا ماتريس بي سومبلابل على ماتريس ا. بيان، دونك كنتمنى يعني تكونوا استفدتوا من هذا الكور. دونك كيف ما قلت لكم في الاول، اي كور راه ساهل، اون فوا يعني تعرف الطريقه اللي غادي تفهم بها كون على يقين انك غادي تفهمها. مي لا بقى جربتي طريقه وحده وما صدقاتش لك واستسلمتي، كون على يقين ما غدير والو. اوكي، دونك يعني كنتمنى تكونوا استفدتوا. دونك كما شفتوا يعني الكور تري فاستيل، ماشي شي حاجه صعيبه. يعني اي حاجه كتكون جديده ضروري كتبان لكم بانها صعيبه، ولكن هي في الحقيقه راها سهله. دائما اي حاجه حاولوا نتوما تكون عندكم هذيك الحب ديال تبغي تكتشف الجديد، ماشي تبقى منغامر على داكشي اللي عندك. دونك داكشي اللي كان في الباك، داكشي اللي كان خديتي في سيزيام، دونك نو. دونك حاول تفتش. دونك كيف ما شفنا يعني في التعليم العالي اولا في لي كلاس بريبا اولا، دونك يعني كيكون هذاك الشيء جديد، دونك شحال من واحد كيقول نو هادشي صعيب، نو هذا، اولا كاع المرات كيبقى يستعمل داكشي اللي دار في الباك. نو، راك تما حدك كتتعلم شي حاجه جديده وهاديك الشيء كيسهل. اوكي، دونك حاول تستعمل هذاك الشيء اللي تعلمتي، ما تبقى منغامر على داك الشيء اللي كنتي متعلم. اوكي بيان، دونك كنتمنى لكم يعني تكونوا استفدتوا من من الكورس كامل ديال الجبر لينيير، وكنتمنى لكم يعني التوفيق وبون كوراج.